السلام عليكم ومرحبا بكم في قناتنا فرصة للنجاح. Bienvenue à notre chaîne Opportunité pour réussir. من أجل دعمنا المرجو الضغط على زر إعجاب للفيديو ثم الاشتراك في القناة وتفعيل الجرس باش دائما يوصلكم الجديد ديالنا إن شاء الله. إن شاء الله في هذا الفيديو هذا غادي نشوفوا درس من دروس مستوى الخامس ابتدائي نيفو سي ام 2 من كتاب كوكليكو. إذا في هذا الدرس هذا غادي نشوفوا لا فراز أكتيف إلى لا فراز باسيف وغادي نشوفوا الجزء الثاني. بعد ما شفنا الجزء الأول ديال لا فراز أكتيف إلى لا فراز باسيف دابا غادي نشوفوا الجزء الثاني ديال لا فراز أكتيف إلى لا فراز باسيف من الكتاب ديالنا كوكليكو نيفو سي ام 2. إذا هذا الدرس هذا ديال الغرامير كما جيت تشوفوا غادي نشوفوا افون دو كومونسي قالك Cette équipe a gagné le championnat 3 fois. Quel est le sujet de a gagné? Quel est son complément d'objet direct? إذا فينا هو le sujet ديال le verbe a gagné وفينا هو le complément d'objet direct ديال هاد le verbe a gagné. إذا le sujet de a gagné est cette équipe ou le complément d'objet direct est le championnat. إذا هنا غادي نعتمدو هنايا في la voix active ولا في la phrase active ولا phrase passive على le sujet و غادي نشوفوا لو سوجي ونشوفوا لو كومبليمون دوبجي ديريكت. يعني ضروري تكون لا فراز فيها ان كومبليمون دوبجي ديريكت باش نحولوها من لا فورم اكتيف لا فورم باسيف. دابا غادي ندوزو لجوب سيرف اي جي لابور. غادي نشوفوا هاد لا فراز هادي نيت غادي نحاولوا نخدموا عليها. غادي نحاولوا نرجعوها هادي فراز اكتيف غادي نرجعوها باسيف. لا فراز ا سيت ايكيب ا غانيي لو شامبيونات 3 فوا. نشوفوا بي غادي نرجعوها في لا فورم passive. Le championnat a été gagné 3 fois par cette équipe. Idem, compare ces deux phrases. Que deviennent le sujet et le complément d'objet direct de la phrase A dans la phrase B. إذا كما تشوفوا cette équipe فين رجعت لينا في la phrase B رجعت لينا من بعد par ولو شامبيونا اللي كانت complément d'objet direct فين ولات هي لو سوجي عندنا تما ولا هو الأولاني. إذا شنو غادي نقولوا لو sujet de la phrase A devient complément d'objet direct et le complément d'objet direct devient sujet. إذا تيتقلبوا مع بعضياتهم. إذا نشوفوا القاعدة. Quand on transforme une phrase active en phrase passive, le sujet de verbe de la phrase active devient complément. تيرجع لينا complément le sujet. هاد le complément ما تيبقاش سميتو un complément d'objet direct تيولي سميتو un complément d'agent. Ce complément commence par ou de تيبدا لنا إما ببار ولا de. On l'appelle complément d'agent. كما غادي تشوفوا في هاد les deux phrases. Le repas est préparé par un grand cuisinier. Donc par un grand cuisinier هو le complément d'agent. Le parking est rempli de voitures. إذا deux voitures هو le complément d'agent. Le complément d'objet direct du verbe de la phrase active devient sujet. Le complément تيرجع لينا sujet. La tortue mange la feuille de la salade. De salade. إذا la feuille de salade غادي ترجع لينا sujet. إذا نقولوا la feuille de salade est mangée par la tortue. ديجا كنا شفنا شنو تيوقع لو فيرب. كنا شفناه في الدرس الاولاني شنو تيوقع لو فيرب. دابا هنا غادي نشوفوا غير لو سوجي مع لو كومبليمون شنو تيوقع بيناتهم. ولو فيرب ديجا كنا شفناه في لا سيونس ولا في الجزء الاول. اذا قالك سول لي فيرب كي reçoivent ان كومبليمون دوبجي ديريكت peuvent être mis au passé. اذا غير لي فيرب اللي تيقبلوا كومبليمون دوبجي ديريكت اللي ممكن نديروهم يرجعوا لنا باسيف ولا ترجع لينا ديك لا فراز الا كانت في لا فراز active ترجع لينا phrase passive. Il كان فيها un complément d'objet direct. Le participe passé s'accorde en genre et en nombre avec le sujet de verbe passif. إذا le participe passé ديال le verbe راه تيتاكوردا. واخا تشوفوا عندنا تما le verbe avoir l'auxiliaire a été condamné. واخا هكاك تيتكون هاد le verbe passif le sujet ديالو تيتاكوردا en genre et en nombre. بحال كيما تشوفوا la voleuse a été condamné par le juge. condamné زدناها ديال الفيمينا حيت عندنا لو سوجي فيه فيمينا اللي هي لا فولوز. اذا ندوزو دابا نشوفوا لي زيكزارسيس. نشوفوا ليكزارسيس الاولاني قالك recouper les verbes qui peuvent être passifs et justifier ton choix. اذا شكون هما لي فيرب اللي ممكن يكونوا باسيف؟ هما اللي تيقبلوا لنا ان كومبليمون دوبجي ديريكت. باش نعرفوهم تيقبلوا ان كومبليمون ولا لا خاصنا نديرهم في فراز ونعرفوا واش يقبلوا كومبليمون ولا لا. إذا حنا مع الممارسة تتعرف بأن لو فيرب تدورو في راسك تتعرفوا واش إلي باسيف ولا لا. نبداو بلو بروميير فيرب أغيتي. إذا غادي أغيتي سي ان فيرب باسيف.
peuvent être passifs. Arriver, là. Parler, oui. Préparer, نسطرو عليها. Effectuer كذلك. Tomber, là. Agir, là. Grandir, là. Bondir, là. Choisir, désobéir, là. Envahir, prendre, dire, sembler, لا. إذا هادو هما لي فيرب اللي كانوا عندنا حاولنا نسطرو عليهم اللي ممكن يرجعوا لنا باسيف ولا اللي تيقبلوا لنا ان كومبليمون دوبجي ديريكت. نمشيو للسؤال تاع ليكزارسيس الثاني. قالك سوليني لي كومبليمون داجون. اذا لي كومبليمون داجون قلنا تيبداو اما ببار ولا دو. لا فيل اي اونتورني دون فوري. اذا عندنا دون فوري. عندنا لي مور دو لا ميزون ont été noircis par l'incendie. Noircis par l'incendie, par l'incendie. La vieille dame a été renversée par la voiture, par la voiture. وعندنا les touristes commencent par visiter la ville. هاديك par visiter la ville ماشي un complément d'objet direct. B تما عناو لينا بها B ماشي من طرفي. تما commence le verbe commencer ما تيقبلش un complément d'objet direct. إذا تما les touristes commencent par visiter la ville. هاديك par راه ماشي تما ان كومبليمون داجون حيت ما عندناش لو فيرب تما عندنا لو فيرب او بريزون ما عندناش فيه لوكسيليير اتر اللي رجعناه فاش تندوزو لا فوا باسيف. l'instituteur est estimé de ses élèves. اذا de ses élèves. اذا هادو هما لي كومبليمون داجون حاولنا نسطرو عليهم. D'abord, le troisième exercice, qui transforme ces phrases actives en phrases passives chaque fois que c'est possible. Il est possible. Il est le complément d'objet direct. Les élèves ont organisé la fête de l'école. Il y a un complément d'objet direct. La fête de l'école a été organisée par les élèves. Deuxième phrase, la fusée a allumé dans la mer de la tranquillité. Un complément d'objet direct. Les enfants remplissent les bidons au puits de village. إذا عندنا un complément d'objet direct. إذا شنو تولي لنا les bidons sont remplis par les enfants au puits du village. On a bien rigolé en regardant ce film. إذا ما عندناش un complément d'objet direct. Il a migré de 10 kilos. ما عندناش un complément d'objet direct. On conserve les aliments au réfrigérateur. إذا شنو غادي تولي لنا les aliments sont conservés au réfrigérateur. La phrase limbad. L'écolier révise la leçon de maths. On a un complément d'objet direct. La phrase. La leçon de maths est révisée par l'écolier. L'avion est un moyen de transport vraiment très rapide. Et dans un complément d'objet direct. Et dans la forme ou la voie passive. Quatrième exercice. Elle complète avec un complément d'agent. إذا نتوما غادي تزيدوا داك complément d'agent من عندكم. L'enfant a été piqué. شكون اللي قرصو l'enfant a été piqué par une guêpe ولا une abeille. Ahmed est très aimé de ses camarades. أنا هادو حاولت نجبدهم لكم ممكن أي واحد يدير اللي بغا. La maison a été bâtie par le maçon du village. Karim et Leïla ont été félicités par le directeur. La récolte est anéantie par les sauterelles. إذا هادو هما حاولت نزيد لكم لي كومبليمون داجو تما. هذا هو التمرين الأخير. نتمنى تكونوا فهمتوا الدرس هذا ديال لا فوا ولا لا فراز اكتيف إلى لا فراز باسيف الجزء الثاني ديالها. نتمنى تكونوا فهمتوا الدرس مزيان. نتمنى لكم التوفيق. شكرا لكم. شكرا لكل متابعينا الاوفياء. لا تبخلوا علينا متابعي قناتنا بلو بارطاج ديال لا فيديو اكيد الا عجبكم. اللي عنده شي سؤال ولا استفسار ولا بغى شي درس جديد من الدروس اللي تنقدموا في القناه ما عليه الا يتواصل معنا عبر صفحتنا على الفيسبوك. غادي تلقاو اللين ديالها في لابوات ديسكريبسيون ولا ممكن تخليو لنا غير كومونتير. الى هنا استودعكم الله الى درس جديد وفيديو جديد ان شاء الله. الى اللقاء.